سبحان الملك القدوس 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 سبحان الملك القدوس
سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس